خبر اوهان سان شيئر ڪيون پيا، خيرپور مان دهشتگردي جي انت واري عدالت فاطمه ڦرڙو ڪيس ٻيهر سيشن ڪورٽ منتقل ڪري ڇڏيو، دهشتگردي جي انت واري عدالت ۾ فاطمه ڦرڙو ڪيس جي ٻڌڻي ٿي، ڪيس جا مک جوابدار اسد شاهه، فياض شاهه ۽ امتياز ميراسي وڊيو لنڪ ذريعي عدالت ۾ پيش ٿيا. خبر اوهان سان شيئر ڪيون پيا، خيرپور کان دهشتگردي جي انت واري عدالت فاطمه ڦرڙو ڪيس ٻيهر سيشن ڪورٽ منتقل ڪري ڇڏيو آهي، دهشتگردي جي انت واري عدالت ۾ فاطمه ڦرڙو ڪيس جي ٻڌڻي ٿي آهي، ڪيس جا مک جوابدار اسد شاهه، فياض شاهه ۽ امتياز ميراسي وڊيو لنڪ ذريعي عدالت ۾ پيش ٿيا آهن، ڪيس جي فريادين مان ڪو به پيش نه ٿي سگهيو، عدالت ڌرين جي وڪيلن جا دليل ٻڌڻ بعد ڪيس ٻيهر سيشن ڪورٽ منتقل ڪري ڇڏيو آهي، سيشن ڪورٽ ۾ فاطمه ڦرڙو ڪيس جي ايندڙ ٻڌڻي 13 جنوري تي ٿيندي. تفصيل معلوم ڪنداسين رضا جعفري کان، جي رضا آگاهه ڪجو. فاطمه ڦرڙو ڪيس جي جيڪي ٻڌڻي آهي اها اڄ خيرپور جي دهشتگردي انت واري عدالت ۾ ٿي آهي جنهن سندس ڪيس جا جيڪي مک جوابدار آهن اسد شاهه، فياض شاهه، حنا شاهه ۽ امتياز ميراسي کي وڊيو لنڪ ذريعي جيڪو آهي اهو عدالت ۾ پيش ٿيا ۽ جڏهن ته فريادي ڌر جيڪي آهي انهن پاران ڪوئي به پيش نه ٿي سگهيو آهي ۽ ان دوران جيڪي وڊيو لنڪ تي جيڪي ٻڌڻي ٿي ان بعد عدالت ٻنهي ڌرين جي جيڪي وڪيل آهن انهن جا دلائل ٻڌڻ بعد جيڪو ڪيس آهي ٻيهر سيشن ڪورٽ منتقل ڪرڻ جا جيڪي آهن اهي حڪم جاري ڪري ڇڏيا آهن ۽ دهشتگردي جي انت واري عدالت پاران جيڪو ڪيس سيشن ڪورٽ ڏانهن منتقل ڪري ڇڏيو آهي انهي جي جيڪي ايندڙ جيڪي ٻڌڻي آهي اها 13 جنوري تي سيشن ڪورٽ ۾ ٿيندي. جي. مهرباني اوهان جي رضا علي جعفري آگاهه ڪرڻ لاء.